سلام سلام هم جهاتكم نحن جهاتكم أنا سلام مملكة مسكين هم سلام نخو سلام تخونا تكتسفوا وحجر ما حزغلتكم من أهو فريدي اللي مالتو فريديتو زحفتنا يمين قاريا موتات على تهنات الجنيان إتع مالتو بخكر حق نحن تمسكن احنا نشكركم كتير شكرا مرة وان شاء الله بكره احنا مخلينكم لحال ولا مشكله بنخليكم لحالكم شيء غلط بنحكي معاكم. احنا ندري يا اخونا انتبهوا لا يسوي شيء على بنت. قال كل ناس قالوا بنت حي لا يسوي شيء. هذا المجرمين يسووها. انتبهوا يا اخوة جهد انتبهوا لا يذبحوها من جديد عشان يقولوا ماتت عشان يصدقوا رواياتهم. والقضية عندكم اذا قدرتوا احنا لين بكرة اوكي. اذا ما وصلت بكرة بعد بكرة ان شاء الله. ماشي عبدي ينتظر سايا بريكس يعني انا መናገር የምፈልገው ተክላይም ይመችም እንደገና ደግሞ ይሄ ለይመች አሳልፎ የሰጠው ሶስቱንም እንዳይለቋቸው ሶስቱም ከሶስቱ ውጪ የትም አትደበቅም። ጌታውን ይመች هلا ارسل لي رقمك خلاص برسل لك رقمي بالخاص نتكلم عملت لك فوق. يلا ان شاء الله. شكرا كثير تصبح على خير. شكرا جزاك الله خير بيض الله وجهك. بيض الله ان شاء الله تفرغون اكثر من اليوم ان شاء الله. ان شاء الله الله يحميكم كامل. امين. هلا والله حبيبي مع السلامه. عامر كبرين سطوالو تدواولالاችሁ የኔ ቁጥር ያ 73 ነው ወይንም ደግሞ 63 እደውልልሃለሁ። አንተ ነብለትና ሁለቱም በግል ወጡና ቲክቶክ ወጡና ደውሉ። ኦኬ ያው ማለት አልፈልኩም። የምንሄድበት መንገድ የሌላ ነው። ሜዲያ ላይ ኢንፎርሜሽን ልትደፋ አልፈልግም። ምንም ችግር የለውም። በምትፈልጉበት በተገናኝተን በሚሆነውን ነገር እናደርጋለን። ስለዚህ ልጅ በቶንጂ አንደዛ ብትራን ቀላል ነው። አለሰም ባንተማ ብለክኔ ባቆ አንተማ ምን ያን ያክል ጊዜ እንፈጃለን። ኦኬ በቃ ትሬቨል ቤቱ እንትን በል በቃ ጋይስ የለም እኛ ሚዲያ ላይ ዝም በሉም ከተባልን ዝም እንላለን። ከነ ሰይድ ከነ ብሬክስ ጋር በውስጥ ያለውን ነገር አደራ ይሄ ህዝቡን ወክለን አደራ ሰጠናቸው። እኛ ችግር የለም ዝም እንላለን፣ በሚዲያ ዝም እንላለን። እሺ ተረጋጉ። አዲስ መረጃ ወጥቷል። ምን አለው አልከኝ? አንተ ጋር የሆነ ወይ ማለት ነው። እሺ አዛውዲ የሱን የበተሰብ ጋር ችግር እየመጣብኝ ነው። የሚስቴም ዘመናት የራተው ጉዳይ ቢሮ ተነሳውን ቢንግጣል ሲቱ ወዲህ ነው ወዲህ ሐራም ተፈደ ይብራል እኔ ለየጋሪ የብልቆ ይብራ እየለመነቻቸው ነው። እዛ ባላቸው ነው ቆባለት ነው ትመጣለህ ይበል ኢንሻአላህ ነገ ጅዳ ትገባለች። ኢንሻአላህ ሰዓቱስ ሁላችሁም 24 ሰዓት ውስጥ እቺ ጅዳ ካላስገባችሁ እመነኝ ሰማይ ጥቁር ይለብሳል። ነግሬሃለሁ። እያንዳንድ አቤት የኛ ልጆች እዛ ነው ቆቦች አሉ። ከኢትዮጵያ መጣው እነሱ ጋር ናቸው እና ያሉት እኛው እዛ ያለው ልጅ እየታረቀ ሪከርዳቸውን እያዘመ نحوات جيهم زر سمع خمو مالتو النات جنيات بهالتا متن ألم التماريم اسرو أنا كحسيتها بسرعة هذا تسوي حجرنا أزقيو وين تحواس كدو حسب ما بلوه ما تعمل خاطر خا ما تتقابل بالخا قور اسخانج خا قو عين خاني بعد خابل خا بزاس سوزا هندي هم حميمة زاس سوزا أموتا هندي هم حدنا هندي أمر هم بسحته هندي سنحو جين تمسكن ندح بتخكلني ندح خونا نقا كحد جدات أتوقع والأوام ما متنا علم مريم سلاس حالة لبسرو لعلفت أرماد سمام در رقمه متشم حق أني ندح رخونا عيد أفئي سيكوش أن قرآن قد مريم هندي تعدل بسر هندي كاتكو كل موت اللواء نادا أكل لنكو أما يتأكو محزن لاني مرات حرش عموتتي للي أحواتنا لي بسين كزاو هندي بزحات كرات عاصونا من جمال ما تمسازاو هلا تبغى أنا تحبس كنت أنا كم خالص إنه خوانا
تمسكن فتار مريم نخلو سيد صلمو همزة يقولوا هندي حواتنا لين نقول حق فند اقر بعتي كيف لنا انا حوات اذا تنلمت نعلم همزة او ساعات تقولوا كوت عنه وين ازوم مدياتات تنطف لي مالت ازوم عبيت مدياتات حدا رخاتهم زين نحنا وطرنا هندي هاناتات نقابل يا حواتي همي اي زرو قن بتفكر انا كسوق على هو بصير يزهي قن دينا تشكان مخانو هندينا تشكان مخانو موتا ولا تنكو ناس قاعد فرحت دي ولا مخانو زقيو اتفت ازكو ولدا كد حازه همتو هلا نمسد ما ناود بهالو قنكو بصير جيكانو ناو الامراء بهال سقاق بصم تግራይ بصم امحرا نسب زرني تفطرنني ግን ዙሮ ማለቱ ተመስገን መሰነ ተሐጓሰ ወሰና ወል መኻጽ ነው ቻውማ